keenya gaa uno sheekh yaqeen magaalaa maayaarra eega guyyaa salee isin arguudhaaf imalaa turan kunoo amma isin wajji wal gaarii jiranii ani isin wajji walitti kenne sheekh yaqeen akka akkasirraa gad buuftan isintu beeka. Allahu akbar. Obboleeyyan kiyya ka islaamaa ka dhiiraa ka dubartii ka xiqqaa ka guddaa ka caalimmanii ka du'aattoota ka hoggantoota marti keeysanuu assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuhu. Oduma aduu keeysa jirtanii aduu guyyaa qiyaamaa hamtuusan diin alla isaa jecha aduu keeysa teeysan ibsan qur'aanni alla isaa jech caayaa irra dhaabuuf aduu keeysa teeysan ibsan guyyaa qiyaamaa magantaa isinii dhaabbatee gaaddisaa gartee arshii rahmaan jala rabbi isin haa teeysin. Godina Arsii Asallaa ummata gaggaarii aanaa shanan kulloo akka dhaaban beekaa jiin akka dhogon jirtu iyya teeysa rabbi isin haa fuuludu jirtu goggoyduumoo jiitu jirtu qur'aanaa moo jirtu abbaa qur'aanaa fi hadiisa baadhatee deemu qubsuma hidda gab fageeysuu moo ee moo ee akka walootittis jirtu akka dhunfa dhunfaattis jirtu akka masjiida masjiidaatittis jirtu akka ganda gandaatii fi laga lagattis jirtu walli laaftooto illaa walumaan laaftoon ilma kuma keeysanii akka maqaan keeysanuu tilaati maalla inni keeysaniis dila haa ta'u odoo waa takkattin seen bee alhamdulillaahi rabbil aalamiin jaa. Akka kanaa ni garraa ittuma dhufne irranaa deebi'a alhamdulillaahi rabbil aalamiin jaa. Sadiiu yoo wanaa goota maal waa qaba inallaaha witru yuhibbul witraa rabbiin qariidhaa qari jaalataa sadii yoo naa gootaniin maal waa qaba waa hedduutu taree waa hedduu haasaa'uun barbaadu rabbiin akka dabratan hunda mataarraa nu saaqee akka bareedaa kana nu agarsiis haa galatoomu alhamdulillaahi rabbil aalamiin. Odoon haasaawa kiyya seenee waaniin asirraa barbaadu waan kiyamiin kiyya kaniin lubbuurra feru keemmaan madabuur kiyya warri nu leenyisan warri harargee lamaan walitti mataa hidhaa turan kaniin lubbuu kiyyarra feru hanga duraan ture daran nu haa tursiisu kaniin jawu wanni shee Usmaan keenya abbaan ilma kana nuu tolche ilma kana nuu baase ilma kana nuu oomishe fagoo sanirraa oofee wanni jara kana asii walit qabe namni danuun kun walit dhufee tiifuu walit dhufte galaana je'anii hancuftii ida'aa galaanaati je'anii guddoolla ilaa xiqqotti yoo sheeka kana akka inni ulii ilmii bareedduu sheekarraa nuu fuudhe raabsuu malee bitaa fi mirga hin lallaan
هراشي انا خنا من جابي انا اتئان هند غيزا قنو فجازو يوغو دوباني لغو مدري دانا قاك ايشيني تكتي دانا بيغان واني قرانا جادو يبيرفو شي امين كيا جالتا ما في قالين جيسان بدينا سلاو سفير لقو قبوتا وساني ججا جنة ربين دبنا دبي سنين كهنغان تاو قرانا نعجم جرا ليرتو ستين دياموني وانو من ديامو فين دبنا الله هوسبيتال ما في بانكينا سدابا دبي وهو ملام الله بيتاكو ما في قرقراتو لدو نتيه سنين قرقراتو لفنه سنين نرى بيتاكو حقا نمتي نمني جنة ورباك خاجابل اي هوري اني نو قبله قبلا بوخه ميدان دي ربي رواكين خايت نما هوري دي خنا دين راكي خايت ربي نمتا سيتيني ناندو تي خاجان تو هلن كي بها يوغا ناندو دي ريدوا ناندو تي خاجان شيخ ابراهيم تي خاجان وادغي رحمه الله وأسكنه الله في جنانه رب رحمتها ونوفي دبرتي دكاد قاب شيني درقبتي أكا شيني غيني شيخ مالك الرقبت غنب درق برطوني إما المانا بانان نما شريف قاريا بابتي جي بيا هند والقه درسوني بيلوينان عوامي نما شنيف درسا بابتي جي لفقم موجي تو وجين شيخا تو خوبتا شامين كي جابا قسم بيغا اكستا هو وجين نمني بيلا ايخان اللي نشو من ياتك عوامي نباشن غافة دوتي سخران نتنوفي ملکن ندعا اتنوفي شيني خانه بلد اي نيجي شيخا خيجي شيخ ابراهيم كيخا شيخ شيخ محمد زبور كي جات الليل نمني تورسن بهين انجرو رب رحمتها قدو في يا شيخ جت جت انسلا هو الجنتات نانجاني هنا هو الجنتات نانجي الججاج ملائك الرحماني همان الله يدعيني وهين التدام داها ونبيتنا ولنا قبي جت جت يقع ولقبيب هاوان كيا بدينا كنيتا كيوغاو بدينا توكو جتني جنة ربي بلا سنين دبنا درسو تشيخ خنا جبيسون امانا هاداتو هنگر من دامت ايتي شادا قبطي روحي باتي جي خناب علمي دلنا قانيتن عالم من ببريدان كن اسني قرقرشو في دني إلا بتجو تدوم آني لدوبة هقان كيسا ديامت هقان أما كيسا ديامتو فين لفتتون خرام خينان لكي هنقب إفاد لك هنقب نطول كيلين هنجر يو ربي يا روغ باب دو خيسد قاني دين كان قرآن حديثا غنى ايقا قطاب بطن يو نطول كيشي عبد مالك جلدو فين رفوبات يو وان بشاني خرام بربادن بشان دكتو فانقان داودت يو خرام مخينا قلان نر لينقل دا شيخة خينا دمرو قتسن قبا ركتش يو غادين دلي أجائبا قول أبي لفتتم مقالة أجائبا تادي إلكتريك ننس أكفر فدا رحماني بفه شيخة بودا قانين إبدا غاني مالكا غاني هوسبيتالا هندي او اسيتي دابچو ماده هذا ربي نانكي ته يقين كي جبان انجا شيغتي دوني سين برباچ الله اكبر انا جل ابوني گومبا مولي بي وني الله سكنه مستجاب ربي في النغازه ودعوني في النجينه خددا جهنتي خددچو
ابتين نقبضو استجب لكم انا اسمي هيما خلاف على دعائين الله بتدى مالين وان قبضا اقول الله الى قدر قدر الله الى دقوتي اتفي الدني عالم انا قفا جيسنان ابي خطب الماس اتا شامينك يجو تنانذا خطب نتولكي ترى مخينا إفا لذا جايسا نبي ما لك اللجن الفجو يفيدني اينا وما لك ابو حجينك اول بطلق شيني جوزان اركان اسلاما شنان الذان وما لك ابو زكال لباسا وجي جزامي جلال خلاف جبادا مدي هددا نمدي جالك اكمين بسنين دوس خيو مالك ايانا الكمال ما يجي قد لك من خاصل الله اللي قد يبقو خلاف في خان قامفن نمو من صلاة نفي نمو من قامفن نفي لفتبال نوجا جين لمي قرسيسو مالك حواس الله لمي دي الله فوري تي لمي قرسيسو خيشتي وان بلا خيسي يوتا تبالي أنما هن قام فنين على إياها تلتي دين ديما يجي لا جلال أبي سن أبا والله ربي سن أبا يقوى هذا الشيء راقي أبي سن أبا بنكي إن الله يرزق من يشاء بغير حساب بنكي أنت من سنين أبو دي ما ستي إن شاء الله بنكي مكاني سي ربي أبا فني أكو ما فني تتغنى بل يداه مبسوطتان ينفق كيف يشاء خلا بنكي الله أنا خلقت أسد أبو دي هوسبيتال لمو كايسا اولينجو ريفاري رينجو هوسبيتال فاتياتي اول ريفاري نوجيل انا جلبو يغبا مولي بي نامني سادي بام نامني اني دوكو فيتو خالي فيتو متا فيتو غفلا فيتو سانتان فيتو كاسري الدنيا نلا اي تو انا خفير هاتو عرف اي تو مالين قلتو نفيسي اني ونني لفديرا سنلا لما تيجي إجتهاد سلالتين ولد بن جهاد وفيف كنا على شيء عبد مالك قبة ماله شيء عبد الحكيم قبة ماله أسير لابون في ينجلتو أكره فشيء نجيه لقطو الله تلاقي تران تيتي ماله أجي جنان حيوان دي تدوب بديه غابة وحيو دوب بدن سليم سيا ما رب مانا نينه غامو انكي ينجيسو جتيجي ونسي مالك دوبها المتنطة عديس الله مالك قرون ديسو إيجي أدون ريوها إيجي مشونا هنتو تمالين أغل توجا واني دي لخاتو سات أرى إيجي يقينيز مالك عن قرآن عن قبشيس مالك لا إله إلا الله محمد رسول الله kana rajaya abu mane yon kana an kemare an in fayu asinti silin dukun sade bi fo hospital ran in sina akka wali gala walotti akka dun faditti dafa gi je im ka kabada mane da dawada akka man ji da ditti nan non tu nakal bai ti na fakati she injer ki tu ganda ganda wandor gomsi Allah راد شهيد جو يقا سا شهيد جو سليل أركب البالنا غابة هاتمنا غن و لا الشهيد واهم تيسين يوجي غابة غابة هاتي والا خيسني سا علمك ولي شيخ غينياتيس سا علمك شو غابت أنا واني هندي ألقمو غابت غابة اسم قنا قول لتن شهيد نيزغردين براتون يوغا ولي خورين شيخا قدمو قدم دي كنا شيخا قولو دي نانو تانا كنا جلنا فقات دي اكا نانو تينيا دي جمان انبايا دو كنا وقدم شيخ باون دا جلنا بي
وردكم سنين جزا جيدو شيخ لكم سيم نجو ثلاثة كتكبيرتا أو ويتو ميجا أبو أرنا ممغلتي تكبيرتا جو خغلتي تكبيرتا جو كسيسا نمتاتي أبا شيخ ونكو جواني قبلي تكبيرتا غلتي جا جانين دوران تكبيرتا جو نمجا كسيسا نمي ألو مسي جلا جا ألو سنمانت تاتا شرم كولو شيخان قبودا خانا جلا إلا أساطر تريفو ألبين نتولا نتولا جلو ماذا كتكبيرتا وغدو كليسي سيدين ara yonga je kuma kai ne fa so da ke use bane muti ganda sano kai san takbir da usan ni ili kifnawo wa wanda kai nya ti sin di ku yenne ta kada ibe ni be dani ibe du me da garci da yo be ta bata she ga shi zan ne di ne na ga ban to wani lammi ni ti ili ki te dum te du حاجاتي سمر ربي سني حافظو امين حاجاتي سمر ربي سني حافظو امين شينوا هوندي سني وجي قبا ايه ربو مامو ايه بلالو بوتي سني لي شيخا غنجو ايه بنازمو ايه مالقازمو ايه قبسو معماتي في قبسو مدلالميسمو ايه لقادا ايه ايبر قبسو معما ولن اورانينا وقبسيزو نمندب نمنو ملايكا منما وسما جلالي ودلا على مين واندك مدغني هتات اورو ساعه خلي بجيني هي جو سن مدغني دي دكانا يونا تو قد يفودي بي دابو لي من ليسنت ادي يا ولي دو قط يا عمر يا ربي هاجر غير مني كيني ميدو نوجي جيبي فودي بي دابو انا نمني من ليس واقني لما هو يوسع وتكون مطلع يا حنا بحقرب بيهم تنام الله ما الله يدين ربي دين باني أبو جربنا مرة هادكو حانا مرة أوحفو ما الله يدين إن قد انتابني الدين مسؤولية الجميع دين إسلاما خنا مقري خنني تاجرا خنني ها جد تاجر صدرك آتي غنني صدرك بيتي غنني جلا حبني بيتي يو ربتك آيو أنا سرد لطفو أن الدوى مجانب نهاس قدمو هو شيخ جاني خنن خلاف أنك لكور لا إلى لكور لكور لا إلى لكور تي على خد لقبتني بيقى نمني مدرك خنا نمني مدرك خنا وقال دي خمالي بني بيقى الله أكبر تكبير مقالة مچارا مقالة مچارا أشيكما جهاتني في لما الله أكبر مي مقالان مقالا مچارات اندور قمتو أسنابها شبشير كنيا إسان لا إيقال لي هوسبيتال فاتحة جيبسنا أما فايي مرام مراني إلا دبني قريبا يانا جانين آمين جاي يا ربي آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين مدلقنا مقالا مجد
ارجي كما جادمي في لما بني مني فرقنا في جنقبيب تبات بني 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 مقالا مجالا رزقي ببلو رزقي برغان في اكبية ربي هاغنمو امين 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 مقالا مجالا ها قدتو ها ملتو ها برغنتو يا ربي امين رحمن امين يا ربي امين دينو ما بنمتي تربي خطني دينو ما بنمتي تربي خطني ملتاوى ملتاوى وانت كان الكريم فيلم ده الله اكبر مي ايش مات غادر غادر برينتو مغالا جلچا رزق انتهاتا تو كجلچا الله اكبر اشكما اشكما سغلت مغالا جلچا الله اكبر تكبير كاش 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 الله اكبر مغالا جلچا فرصه مغالا بلان دفتي حال الدين متو الله اكبر تكبير بني بقالات اللجة رزق انساني هاتات وقت اللجة بني بني هرقنا في جنة قابي بني هرقنا في جنة رزقي رب انتها بنو يا رب رزقي بني يا رب حواس سمي الكيسي يا رب حواس سمي الكيسي بقالات اللجة ها قدتو ولما مقالات اللجة ولما مجالان ولما ولما جاي رزق انساني بلما عمر انساني نالتما الله اكبر شنن كناتو ولما جايها ايه كما ابوي بنتو في بيبو تلاتك ما شاء الله الله اكبر توفي بيبو تلاتك بنتي بودانك سنتين ما شاء الله في الله جاي ما شاء الله الله اكبر الله اكبر الله اكبر مقالا انا بري على بري ايا على بري هما دي بدك كان كنت ما جلك انا بني الله اكبر كمدي بنكافي كمدي دمي تنكافي ارشي قرشن ارشي الله اكبر مقالا على بري كمدي بافي كمدي دمي تنكال سايلنت قرنجي الله اكبر ما جارا في ذلك جكالا لندوبني سايلنت الله اكبر تكبير ما شاء الله مقالات ها قدت ها هلت دين الجان اتهاده يا ربي امين رحمن امين يا ربي امين مقالا غدا قالوا قلما دي الله اكبر قلما في داري الله اكبر اما ياسين عبد الكريم قوم قوم اشي كما نبا يو غاراشي الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر ياسين عبد الكريم اما ياسين عبد الكريم الله اكبر سنجا كما نباتي شنغمو كما يوغو غوري كما نباتاشي اسكاو الله اكبر هيا الله اكبر اندي سنتي ديبال اكل بحر الجد يا فادر الجد اندي سنتي جانين هكتار تك الله اكبر الله اكبر والين جوغا امين كيافي هم محمد دبور كيافي اشيو عثمان كيافي كل جاري يعني له
shayni sinilla kubachu khala se ene jira ifin gamada jan allahu akbar allah amayasi ya de watalak amayasi ha gudatu amudatu haltatu hadramu usman bin afanimma Akausman bin Affan inte hatajiu. Ori bakaunta kishega gina na dabatu. Akabdurrahman bin Auf yutu hatahu. Allahu akbar. Amma Yasin forsa nama bin Affan la gorsa. Hada feni tufu Allahu akbar. Mashallah. Abone tinisina lamni tiyaga. Lokada diya gana tinisini galle. Yakina liyina jani lokada gana tinisini wallahu tani. الله اكبر ما شاء الله ربي سنهم القيسو ربي سنهم القيسو ابوي فما جاء من جاء لا قد انت فلنا فلا ما شاء الله يا ربي من قيت قندا يا ربي من قيت قندا اسكي تجري ولدا تنكين نزل هارمتا Hadufa Allahu Akbar Ma sha Allah wa amma yasin forsa Abo khalafa kan ne kana tawande eh ila basun taw wo ganta khami yanda ndi wa magala lafto di magala lafto rifenso magala lafto rifenso Nama hundanu abde afso Allahu akbar Bita gutu fitte Magala labto ifento Nama hundanu abde afso Allahu akbar Allahu akbar Magala labto hagundantu Hagundantu aji milbantu allahu akbar malaka mahaddai sini hawadu malaka dola koitani ke khushi nti hagadu rabbi sini hawadu malaka dola koitani harapu sai sini nti hagadu hati manata ka bulat shabge go ka bodala koita gadam te sina yatu amin bere dinna fani namasele yati hati mana hijabasi hagutu hati mana shitani hagutu Allahu akbar ma sha Allah bo ande male ni lombar ah male hey masjid to goba masjid magala lafto haye kuma dibasadihi fi kuma kunafuri bi dibafuri fi shantam Allahu akbar Shamadani kumati jami takafi dipashan Allahu akbar baganano tanakalatan baganano tanakubat masha Allah Allahu akbar kulchang yelle baga asbulchite Allahu akbar masha Allah abogandin wa forsagun ya rabbi min gaydi ganda khaliqa min gaydi ganda rizqi tadri walata tanjinn dalala matta tanjinn dalala matta rizqi bona ganna kam rabbi sidinti ha gannu magala rabbi tan rabbi ti ha mannisu hi hi lal gendi arada sabiye ko ro de ha ya bas gideñu ela to ja Konto masjid gende tabina ibada kabi hi ibada kabi ibada kabi sabi bi hi duniya mura kana kulan allahu akbar ashi kuma ibada kabi kuma takafi ibada kabi shantami sabibi kun tala ku kudam kuna allahu akbar mangi ya bagadu ya kana nabi allahu akbar abu
ammo hayni ture tuttu ko adre jani ella gadi wadina magala usu boda be gamo allahu akbar boda bi durati sabbi dina gabisu boda bi durati dina gabisu bona fi ganna sabbi dina gabisu ni tolki li ammo rabbi sini ahidwo rabbi halga gamo allahu akbar masjida masjida ganda lolo الله اكبر مالك مرادك بعد ما كان في سلامتي في دنيا تعيش